ناظرين ڪوٽڙي سائي انڊس زونز ۾ واقع سرف ٺاهيندڙ رولنس فيڪٽري مان محمد سليم پنهور کي انتظام برطرف ڪري ڇڏيو آهي. جي هينئر توهان ڪهڙي ٺيڪيدار ڪم ڪيو پيا آهيو؟ اسان هن مهل ٺيڪيدار جو ارشاد عالم آهي فيڪٽري جو جي ايم آهي جيڪو پنهنجو مئنيجر آهي اسان ان جي مطلب ڪم ڪيون اسان جو سپروائيزر آهي عاصم سپروائيزر آهي انهي اسان کي معنيٰ گيٽ کان ٻاهر ڪڍيو آهي. معنيٰ ڪو جواز نه ڄاڻي ٿو نه ڇا جي لاء توهان کي گيٽ کان ٻاهر ڪڍيو؟ گيٽ کان ٻاهر اهو ته چيو اٿن توهان وڙهيا آهيو. اسان ته وڙهيا ئي ڪونه اهو اسان جي خالي منهن ماري ٿي آهي. اسان منهن ماري مان سندس کي گهر چاهيو پر اسان کي جيڪو وچ وارو جيڪو سپروائيزر هيو مان ان کي دانهن ڪئي مان سر مون سان هيٺ هڪڙو مسئلو ڪري ٿو. مون مسئلو ڪري منهنجي اها وجهه منهنجي غلطي آهي جو مان هن تي دانهن کڻي ويس بس ان غلطي جي وجهه مون کي گيٽ کان ٻاهر ڪڍي ويو آهي. جي توهان ڪهڙي کاتي ۾ ڪم ڪيو پيا؟ اسان لونگ بار کاتي ۾ ڪم ڪندا آهيون. اسان صفا اسان اهڙي معنيٰ حالات اسان جي مٿان ايڏو اسان مجبور آهيون اسان اسان ڇا توهان کي ٻڌايون اسان اسان وسارن کي اپيل ٿا ڪيون اسان ليبر ڪورٽ وارن کي به اسان اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري اسان جي روزي اسان جي اسان بحال ڪئي وڃي اسان جي گيٽ کولائي وڃي. جي جيڪو لائين انچارج هو توهان کان معنيٰ بدنظمي ڪئي ۽ توهان ڪارڊ به کسيو ۽ وڌيڪ ڇا چيو؟ اسان ته لائين مين نظام اهو اسان کان بليسنگ وارن سان بدتميزي ڪئي اسان جي اسان کان وجوهات پڇي نه اسان کان ڪجهه به نه اسان کي اسان بس بس گيٽ اسان ڪارڊ جو پنهنجو ڪارڊ سر سائين توهان ٻڌو ته صحيح اسان ڪهڙي جيڪو اسان ڪهڙي خطا ڪئي آهي جو اسان کي گيٽ اسان جو بند ڪيو ويو آهي نه بس ڪارڊ جو ڪارڊ ڏيو توهان کان جيڪو آهي توهان هلو ته صبح ڊيوٽي نه اچجو اسان کي ائين چيو ويو. ڪيترن ڏينهن کان وٺي توهان گيٽ بند آهي توهان جو؟ اسان جو تقريبن 15 ڏينهن کان وٺي گيٽ بند آهي. اڇا توهان وڃو پيا گيٽ تي ويندا آهيو؟ اسان گيٽ تي وڃون ٿا اسان جي مئنيجر اڳيان به وياسين ته وري به وياسين سر اسان کي گارڊ وڳا ٻه گارڊ اسان هن جي اڳيان ڇو ٿا ڪيو اسان هن جي اڳيان ٿا ڪيون ڪنهن جي اڳيان اسان وڃون اتي گارڊ به اسان سان جيڪو آهي گيٽ تي اسان کي ملن ڪونه ٿا پگهار وياسين وٺڻ ته اسان کي بلڪل ٻاهر کڻي آيا اسان ٻاهر هڻي هڻائي اسان کي ٻاهر پگهار وٺي ڏني اندر اسان کي نه ڇڏيو ڇو اسان اهڙا ڏوهي آهيون اسان اهڙو ڏوهه ته ڪونه ڪيو آهي پرمنٽ گيٽ بند آهي اسان جو ڇو گيٽ پرمنٽ گيٽ بند آهي اسان جو ڪهڙو ڏوهه اسان جي وجوهات ٻڌايون نه ٿا اسان کي ستن سالن جي ڪا سرت ڪونه ٿا ڏين جي اسان کي ڪڍيو اٿن ته اسان کي 7 سالن جو پنهنجو حساب ڪتاب ڏين اسان کي ڳالهائڻ لاء تيار ڪونهن ڪي اسان جو ته. هاڻي هينئر ڪهڙو مطالبو آهي؟ هاڻي اسان جو اهو مطالبو آهي ته اسان ٻيو اسان جو ڪجهه مطالبو ڪونهي اسان جي ٻچن جي روزي آهي اسان جي مهرباني ڪري اسان جو گيٽ کوليو وڃي اسان اگر ارشاد عالم آهي جيڪو اسان بس وارن کي جيڪي به اسان کي هٿ ٻڌي عرض ٿا ڪيون اسان جي مهرباني ڪري اسان جو گيٽ کوليو وڃي اسان جي ٻچن جي روزي آباد ٿي وڃي.